کرکٹر حنیف محمد نین بچال مالشی. حنیف محمد تانی پورا کیریئر میں انٹوک پا تانی ذاتیں کر نکیش. سا اپنا ارو مکہ گیان چھاڑ دا یہ ہنر آش. پر یہ صرف اپان دجوگ ما بش کرو گین ناڑ کرانش. کی کھوں اتن کے گھٹو گین ضرورات آش. تے ماں کپتان پا این دیانشوں یا بالرا مقامک دوال چاجی پاشوں. پاکستانی ٹیسٹ کرکٹاں کمنٹری والا جمشید مارکر ارو کون حنیف محمد بیٹنگ کے بچنش تے ما ڈگ ڈگ کمش تے ہکر دب دب دیانشوں لخا حنیف آؤٹ ہوتے جانو ناٹ بائلی. حنیف محمد کون نٹو کے بعد تانی کیمرہ کے یونش تے اسام مالشی نین بچالا شانش. تاس اتیا جانش ست کو حنیف محمد مالاش کرانش. کھلاڑی تاس ما تپوس کر ارو تو ناٹ چھٹاک چھوری نین بچال کا آشاں. سارو حنیف محمد آؤٹ ہوگا نام ندیانت. اسیں بیٹنگ چھٹا چھٹا ٹاف ہوتی یہ پا تشی آرام کرم.